نالي تي ڏي بابا فقيراڻي آئي آ او سيٺ الله جو ٿي نالو هڪڙو هزار جو نوٽ ڏئي ڇڏ جي هزار بابا پنجين سئين جو نوٽ جو سوال آ فقيراڻي آئي آ بک لڳي آ منهنجا ٻچڙا بک تي آهن منهنجي شادي ڪونه ٿي آ پر ٻچڙا آهن ڙي منهنجا ٻچڙا بک تي هاڻي هاڻي ڪم واري ڳالهه اينڊ ۾ ڪئي شادي ڇو ڪونه ڪئي اٿئي؟ مڙئي اسان چوندا آهيون ته ٻچڙا بک تي آهن ته مان ڪنواري زائفان سيٺ هزار جو نوٽ ڏي الله خوش ڪندوئي. بابا ڀلو ڏانء ڏنو اٿئي مون کي مان پاڻ بيزار هيو هل ته ٻئي گڏ پنون اٿي هليا. اها ڪهڙي ڳالهه آهي جيڏي وڃان ٿي سڀ چون ٿا هل گڏ پنون گڏ پنون منهنجي ڌنڌي تي لت منهنجي روزيء تي لت. لاڪ ڊائون جي دور ۾ هزار جو نوٽ سال ٿيو آ مون نه ڏٺو آ. ڏي ڀلا 500 ڏي ڊائريڪٽ 500 مان گهٽ ڪيان. ڇهه مهينا ٿيا مون پنجين سئين نوٽ نه ڏٺو آ. الله سائين سيٺ روئان ٿي ڇا ائين ته نه ڪر بهرحال سيٺ الله سائين الله سائين وڌائيندي ڪيڏو سٺو وڳو پاتل پئي هيڏو وڏو سگريٽ ٿو پيئين. ڪنهن جي نالي خير ٿي گهري الله جي نالي اسان جا ابا ڏاڏا انهي ماريا ها مان انهيء نالي توکي خير ڏيان. الله ڪونه ماريندو آ. اها ته ڪانه ڪا بيماري سيماري لڳي ويندي تن ته مڙئي پاڻ پورا ٿيندا نالو الله جو. هل ٺيڪ آ تو تي اعتبار آ. هاڻي بک اسان جي پيٽ کي ته ظاهر آ هاڻي پيٽ جي نالي تي ته ڪونه گهرنداسين نه الله جي نالي تي رحم ايندو توهان کي ته ڏيندو نه. چڱو هلون ٿا ائين ڦيرو ڏئي ٿا اچون جيڪي ڪمايم تنهنجا ٺيڪ آ هلو نڪري پئو. بس اهو ئي ڪم آ. ڏسو اهي آهن وڏي وڏي جيڪي سوٽ پوٽ پائي ٿا گهمن ايڏن وڏن بنگلن وارا اهي به پنڻ تي اچي ويا آهن اها اٿو ڪرونا وائرس اسان به فقير ڪاڏي وڃون ڪي ڪي دانهن ڏيون سڀ چون ٿا هل ته پنون هل ته پنون. او فقيرياڻي! ها. شام جا اٺ ٿي ويا آهن رات جا هن مهل هر شيء بند ٿي ويندي هل وڃ وڃ هل ڪرونا جي سٽ تون به سهه ته خبر پئي. وڃان ٿي وڃان ٿي. اٺ ٿي ويا بند ڪر پنهنجو دڪان. وڃان ٿي وڃان هل.